ناس دی غاری سور کی پاسی دیخ ناس دی غاری سور کی پاسی دیخ عمر چک لگوی ناغی کی سرداری دو جہان آرام کوی ناس دی غاری سور کی پاسی دیخ عمر چک لگوی ناغی کی سرداری دو جہان آرام کوی ناس دی غاری سور کی پاسی دی د مرگ سلائی اکڑل کفارو د پاک حضرات پاک رسول اللہ د مدینی کوي هجرات خبر اکڑلو یار صدیق اکبر د ټول حالات پاک رسول الله ورته ټول حالات او بیان وینا ناس دی غاری سور کی پاسی دیق عمر چک لگوینا غی کی سرداری دو جہان آرام کوینا ناس دی غاری سور کی پاسی دیق پاک رسول اللہ صدیق تدا کوي گفتار حکم د ہجرت دیرا تکڑے پروردگار زبا مدینی تمونگ دوارا او شتیار سترگو دا کفارو تا حضور شگی گزارینا ناس دی غاری سور کی پاسی دیق او مار چک لگوینا غی کی سرداری دو جہان آرام کوینا ناس دی غاری سور کی پاسی دیق ابو بکر صدیق می پاک نبی تا کوي وینانو دخپو قدم معلوم نکڑی کفارا یار داستانو زکا خوگ حبیب شت ماتا اور پشانو زیدوار یاران د غاری سورا پترف زنا اوغی کی سرداری دو جہان حرام کبینا ناس دی غاری سور کی پاسی دیق وی مار چک لگوینا غی کی سرداری دو جہان حرام کبینا ناس دی غاری سور کی پاسی دیق غارت شو داخل صدیق اکبر ویکڑ صفائینو اوپکی تگیر چپیر سوری ټول بندوینا پاتی او سور شو پکی خپا او دیخ پلگ دینا سرداری دو جہانی پزنگونا سر لگوینا ناس دی غاری سور کی پاسی دیق مار چک لگوینا غی کی سرداری دو جہان آرام کوینا ناس دی غاری سور کی پاسی دیق ماری اکڑوخ پا بندی گزارا اخ کی احساسی قصہ درتا کون خبردارا اخ کی احساسی او پخوب دا نبی سردارا اخ کی احساسی اخ کی پجانن لگی حضورا بیدار وینا ناس دی غاری سور کی پاسی دیق مار چک لگوینا غی کی سرداری دو جہان آرام کوینا ناس دی غاری سور کی پاسی دیق دا اوخ کو ساس کی لگی پا حضرت نبی ریدار پاک حبیب دا خوب شورا اوچتا در پتلوار
جاڑی ولی اروایا حالتا نبی سردار بدن دی گرم شوه دے وجودا زما سی زنا تکسر غرم دا پا صدیقا ما ارچک لگوینا غیکی سردار دو جہان آرام کوینا تکسر غرم دا پا صدیقا صدیق اکبر کوي ورتا پمینا داسی گفتار پمیدای خودی پیوزے شخبردار ٹکرا کڑے مال دے پخپا او دغیمار زهرو د ډیرتا و می دسترګو اوخ کی زنا ناس دی غاری سور کی پاسی دیقا مار چک لگوینا غی کی سرداری دو جہان آرام کوینا ناس دی غاری سور کی پاسی دیقا ملم باندی سوک نکوی داسے اولی گزارا خوگ رسول کوی می مرتدار رنگی گفتارا ستا دیدن تزو مراغلے وائی خامارا مار حضور تخپل دزرگی حالا بیان وینا ناس دی غاری سور کی پاسی دیقا مار چکل گوینا غیکی سردار دو جہان آرام کوینا ناس دی غاری سور کی پاسی دیقا ویلما دی اوری دلے دا بیانا پما دیر گرانا دی غار کی قیام بکوی گرانا نبی سلطان ستاسو خوشبو شولا پا دی غارا کنن عیانا دے درات لولاری زماٹولے او بندوینا ناس دی غاری سور کی پاسی دیقا مار چک لگوینا غیکی سرداری دو جہان آرام کوینا ناس دی غاری سور کی پاسی دیقا ما د مجبوری نا پی دیکھڑے او یو گزارا مطلب میں او حبیب استا دخلی او مخ دیدارا پوها شو حبیب پا مجبوری او دخامارا لاڑی مبارکی پا پرہر صدیق للگوینا ناس دی غاری سور کی پا صدیقا مار چک لگوینا گی کی سرداری دو جہان آرام کوینا ناس دی غاری سور کی پا صدیقا دوڑا دی روان کلی یاران پا حکم دا اللہ نو گوری خپل وطن تا پا کزور او پا بیا بیانو پریگی خو وطن دیر گران وطنا دا بیدادانو مکیخ کلی وطن پسی خوخ کے او تو یوینا ناس دی غاری سور کی پاسی دیقا وطن دا مور او پلار خوک دے زکا حضور می پسی اخ کی تو یوینا زمانہ پاتی شوی وطنا ز ارمانی بدی تر عمر یاما وی پا مخازی پرستو گوری یا پا کبیب دا مدینی ہجرت لزینا ترہاغا وقت رست
ستو ګوري چې د مکی بخکارې دلی دنګ دنګ غرونا هجرت یې وکړو مدینې ته د دین خاطر د پسې خوږ وطن پرېږدي ارمان ارمان دی لویه خدایا ډېرې تېر کړي دین د پاره تکلیفونه زما پی سلزلا سلام دے د پاک حضرت پنم خپل سر قربانو ما تر سوچ ژوند می په دنیا وینو اعتبار نایا بد حضرت لیکم ناتونا د دین د پار تیر کړه پزان ډیر تکلیفونه کړي امت لد الله نا ډیر سوالونه کړي مونږ د پار بل وطن ته او هجرتونه پور زول وګی تندي او نهري تیر وینا ناس دی غاری سور کی پا صدیقا مار چک لگوینا خیکی سردار دو جہان آرام کوینا ناس دی غاری سور کی پا صدیقا وی ادبار نایاب شید دی بدو او نقلار شئی اغواری مافی دا پاک اللانا پسم علار شئی پوها دا جمیل فانی پدے کلی گفتار شئی پاک اللہ رحیم دے ټول گناہ معاف کوینا ناس دی غاری سور کی پا صدیقا مار چک لگوینا غیکی سردار دو جہان آرام کوینا